kulanti wacan wanaagsan daawadayaal dadhanti meel baad joogtaan ku soo dhawaada barnaamijka ay saaruq show ah todobaadla xambaarsan bahda fanka abwaanada dhammaan qaybaha kala duwan ee dadka caanka ah isticmaala baraha bulshada todobaadkan barnaamijka ay saaruq show waxaa martay noogu ah cabdalla maxamed cabdi loo yaqaano wasiirka nin wax barte shabalaza soo dhawo tv ga soomaali kewal aad iyo aad aan u dhowahay sharafaan ay tahay in maanta anigana waqtigayga aan helo leegu casuumo wax dhaaxa tv waxa waaye koran ka fiirinayo waxa dhahaya adigana shi meel usoo qaban doonaa meelaha waxay ka mid tahay oo in wareysi in lagaaga qaado ay mudan tahay tv yada way kala magacweyn yihiin waxa waaye tv yada oo anaga noo khaaska ahoo aan jecelnahay ama hamigeyga ama dadka xataa aniga ilamidka ah jecel in wareys lagu qaado lagu hamiyo waay maantana sharaf ay tahay inaan halkan aan kasoo muuqdo waa mahadsan tahay wasiirka nin wax barte mar kaloo ku mahadcelinaynaa annaga iyo dhammaan bahda shaqaalaha t v ga soomaali cable in wareysigan todobaadkan barnaamijka saaruq show aad marti ku noqotid oo aad kasoo muuqatid daawadayaalkana qeyb ay ka yihiin dadka ku dalbaday wasiir marka hore magacaaga waxaa la yidhaahdaa cabdalla maxamed cabdi bulshada waxay ku yaqaaneen wasiirka nin wax barte marka hore meesha aa ku dhalatay halka aa ku kortay noloshaadii waayahaagii bal bulshada iyo annaga nooga faalo waas sheegtay magacayga waa cabdalla maxamed cabdi balse bulshada ee u taqaano wasiir shabalaza nin weynoo wax bartay sidii caadiga ah bulshada maanta boqolkiiba waxaan dhihi karaa boqolkiiba boqol nolosheeda waxaa waaye ayagaaba si gaar ay u yaqaanaan oo tusaale ahaan ma ihi nin social media hore lee kasoo galay social media anigoo shaqeynayo oo bajaaj wadaayo ilaa a e b aan lasoo gaaray ama isbaranay bulshada waxaa waaye nin si fiican u yaqaanaan isla falgaleen dhanka magaalada nin la yaqaano marka koobo wareebelow mootana xaggii ugu tuur la dhahayo oo social media uusan dhex dhuntaa ah ka aniga ahaanteedana waxaa waaye horta bulshada in lala falagalo maanta bulshada dhexdeedana sumcad iyo magacaan ku yeesho runtii waxawaaye aada ugu faraxsanahay waxyaalaha midaas aan kusoo weynahan badanaa waxaa dhihi jiray ayeydii allaa u naxariisto maalin maalmaha ka mid ah waxay dhihi jirtay dadka ugu caansan gobolka banaadir haddaadan lambar ku adaan naqanin lambar labo waa naqaneen maantana sharafa ay tahay t vgan maanta haddaan caan aan ahaan lahayn keliya waxaan ku imaan lahaa inaan cod soo dhiibto oo ama halitaa kuleeyo ama saan waayo inaan dhaho laakiin maanta waxa waaye barnaamijka quruxda badan leh ee isbuuclaha ah in lagu casuumo maanta boqolkiiba boqol waxa waaye t vga somaali cable aadaan ugu mahad celinaa waa t vda lagu riyoodoo kamid yahay in wareys lagaaga qaado oo mug iyo ficiis ma dhowo waxa waaye t vga dadka waxaan arki jiray wareys aan kaa qaado oo diidahay laakiin t vga adaaba soo dalbanayo waxaa leedahay shimeel iyo casuuma adaaba dacwo qabob anigana maanta sharaf ay tahay t vga inaan soo boqdo barnaamij qurux badanne meeshaan maanta inoo ka bixi doono insha allah hadduu ilaah yidhaah nin wax barte asal ahaan degmadii aa ku dhalatay halkii aa ku kortay halkii aa wax ku baratay noloshaadii hore waxbarashadaadii dib inooga falo runtii horta aniga gobolka banaadir aan ku dhashay gaar ahaan degmada hoolodaag nin ka baxay oo si gooni uu baxay nama ihi markii hadda laga reebo social media markii aan soo galay oo laba mar aan safar gurceel aan ku tagay waxbarashadana ilaa dugsi saraan ku gaaray heer jaamacad oo ma isuu gudbin kadib dagaaladii iyo burburkii oo waddankii waxaa waaye dhinac aan uu qabsanayo marab meela loo cararaayo buwaagti hal meel loo qaaday iyo hal laga cararaa laga dhigay waxaa waaye hamiga maanta aan joogo ma rabin haddii saan waddanka kusii ficnaan lahaa waxaan lahaa hamigan maanta hami kasii fiican laakiin waqtiga iyo waayaha waxaa waaye halkaana dhigay maanta mid aniga isma dhihinin social media gale iyo bajaaja wadee iyo isma lahayn hamigeyga wuu ka sareeyey laakiin waxaa waaye waqtigii meesha ku geeyay inaad ku qanacid oo ku qasban tahay waxaa ku dhalatay degmada hoolodaag ree hoolodaagaa tahay xamaraa wax ku baratay xamaraad ku barbaartay waxaadna ahayd bajaajle inaad tiktok kusoo biirtid oo caan aa noqotid fikradaas sida ay kugu dhalatay iyo hadalhaynta iyo waxyaabaha kusoo caan baxday bal dib u laabo
أنت حاجران لا يرى بدن أو سوشيال ميديا هنا سوق عن جعل برس كلية بحي أمن لا أي النفط هذا قفك بين آدم كنفتي إنه أمنه وحومي مش المجرد أنا جا أنا بجاج له عمالي وحان حصوصتا وحان تغي بيرت بنادر مركز وحاس برضه دخلنا بيرت بنادر كون رتاش جو حي لوسي إلما أدي أو إلما يرى أو مركز بيرت دخلنا مركز عن سبردي حتى بيرت لا أقدر لو قلنا يوم قلنا مركز عن ده كان هذا عن مياها ده ما أنت الرادين مياها حلص أنا كدي هذا قال وحي أيجي هنا ده هوا حمر راسك على بحان كاسا يراس حبنا السعودي محمد الله يخسيري هذه ما عن غنيس كان عمل غنيس ها انا دت كان عمل حدان قوه مثل تيتر تاغين اما انك كورمري واي حمر واس كا بحان واي هو اركينا مركو حواي فكره مهم واي مركز وقت حاضر كاس تيك توك والهاي وحان كلهاي سي فيس اهان ناو استعمال كلي مركا أفركون مية عملوا إيه مرة هاي تيك توك واقبتي أصلاً ما أبغى أكدي لهذي متكلوا نيو أفرت بركة هوا حسمين الص مسك حدا حوا مهم واه تيك توك عندي إندي إن لوجو قارني كنايا قار قبيل كشة كنايا قار بوق أسكو فرايان علشان إني فلو رادينا يا ناو أرك واقبتي حدا مرك محق سو قال كرتها وفكري وحاي صباح ذي إنا حيوان العد أنصار، لو مال فدسيه، أري مال تاجني هدا أركو، كاميرا ديان الرع مرك، وحقوق بدنا استعمالي أو مقع حنا أنصار نحواي قبلها مقعود، سيد سعديو، سينب، مقع كل إيش ده يجري سهره، سده حس مقع إنن سدارت أو استعماله، وهذا إيه حتى أنك دي سعديو أنا سعديو سعديو مشى كعبة. مكلا الموت اللي جفت أنا سعدي هرت مجا سعدي ليه ككاني وحوي وحي مجا سعدي وتو هل كان عنك هل قلنا هرت مجا عيد هذا الحكم يديهن مجا عيد ما أنت عن سوشيال ميديا مجا عنك ويشتي نمبر ون أيك سوشيال ميديا وحوي دمرك عقوق بدل ملاه وحف حتى مجا ويلش وابروي دور مجا عايز تعماري في سويل هواين لكن سينب يسعدي يسهر عنك أركي مكان سمايو دارت إني ويشتن فيسك مقالة هذا كدي مركا أنجل كسان كسوق علي سوشيال ميديا ثاني روين وينو ما دعاه شنب السوشيال ميديا مكا كجري أو مقالة عد أنصار هاي مقعي إن ترندت أو نقضي فيسكي أو الرادي خف كي أنقى هذا إنه إل دقال وزير شبلاس ما تها أنا ما يعنده أو يهاري وين تاريخ يقع سلاد وحيات يري وقيا أو بداية أكو قاضي أنا وهشيني إنه وزير شبلاس ميا ما يعنده ها ما عاد عبد الله اوكي بلنا كحيبل وقسامه تو يمكو دمك حد كدحا موتو كفيرنا سانو ايي صحوا دا كل كفته ما هي وحمين نكل رادينا هي عودكم كل راد هي نانيورا ساره ايي اري ايي سو ادي ما ميا والله اسكو عود باتين نكاس تاغيرا وهي اني انا كو ادك ياري مكو قت حالك اس انا كو ادك ياري بكاره ان جاي شيخ بلنبر نكاس مكا أني لمبر كم مرة أتكي جلوس يا أخي جنين لمبر كي أشتكى سيفيرنا سحب ما ذا وزير كي وزير كمية لعبت يا يتوه حتى لو قاد وسعي أصلحت مرك أودن بسوي وزير كم تها مثل تيت واقع يعني هذا واقع هذا ده ويا أمين وين عدينا روا أوكي وقبل ما كان سامسونج عقد دوجر مرك لكن ما أنت هذا إيفون أو تا حواس عاد تكلني وفهم منه حواس فان مجا سامسونج كان صبحي إعلان كي كان تسمرك وهكذا أنا بداية توكس ولابت ماشي أصعد هو إلى وزير تاجر أنا كواي وزير سانا نك أوري إن عن أهي أو يدرن سيو أهي إن برشيد إرادين سن ما كاس كد وأكو جفت مرك إن برشيد إرادين سن أو عن عن أهي شبل أكو جرا شو الميان سنة تامية دمانين كد حسب بحذي مخايدا نجيف دولي عيدايان أو أنا صاحبني جيف دوليه أن قارك مد عتك يا أنصاري أتى مقالهن وما هوينن هذا سجال بالعمل مركا تاجن هاي يجدد بالعمل مربين حتى أنا بجي ناس وبنديهم أو ليه أكتر مربين إن ليه أركو حيوك لي في أبابلا أنا يكو بي ما
مركو إكو بيجي تذكر أمر ما مرك أبابلة إيه وزير شبه الله زحل ميا إمس الله واسك عضا من غنيه أنا أبابلة حتى حاجة ريال الله زك بن حاجة ونو وريره والله وضع وحير حالا مسوا مسوا الله على سوق الصهار مركا سوا وحير وزير شبه الله زد إمك الله كاميرا أسي جدنا أنا داي هسوي جدي كاميرا أو بنانك أصابه ما أنت حكم دي هاي تذكر ما دعلنا يو أو ما عن قبل يحكي قاتي يقول لي رجلي كاميرا وسي جد إسل أنا سوي جدي وبرشة أسبره أو بنانك أنا أصابه نك يقول لي رجلي حكم دي هاي هل كان أنا كسلامة دي العالم وغالك أو جارو زك بن حد سعب كي غالية مركو حواي سوشيال ميديا هدي أرتو أنا سوق قام كسوقل نك حماتنا كفيرين ونهك كسوقل تذكر فلوق عمل يا سمعت ما هين بقول كن أخفض دكو حرنته أنا حد ما أنت ملين فلوس بلي مقارن لكن مرك الله بقول كن أو فلوس أمره لو ملين نموت مليون وأكسامين بدناه مركو حواي وناج مش هذاك سوق شو وناج بس أنا ويلا هذا جبر قاستا دمر كسي ترند ذا إيراد هنا يا إل كوسار نك ما عيد قد لا يعمل مركي حتى أم فيس أنا صباحي إلا مد أفر بال جبر ماما أعطوا دمر كم نوع روانهم وحوا هذا يركم والوديه معارض على هاي لكن هذا ما شاء الله حواي وعلى كفت برتاي أو سيدي والله معها وعلى قصو قد بي شرف إيه كرام على هاي أصحاب تاني بيج كيو كحرن إذا ما أنت ما قعد أمك سو مود هذا وجهك وصو مود ساي سوشيال ميديا وصو هذا الشيء ما قعدني وحبرت سدوا كويم يصير أتقو بحسه يا سيدا برشاد مقعس أي أخاتين يا سيدا هذا عادي مقعس ألرت إسكومين ما نقدين مقعس سيدا كويمت بل أيضا نوقف على هرتاني عبانك عبد الله ما يعيش هذا كقرن عبد الله وبغلا أي كقرن كومنت لي ذا أوريرس عبد الله عبد الله ما مع هنا ما كوميديان الإمام حنا ما كوميديان الإمام حياته مركز مركز نل شهوة إذا تقارن كل وقت تقارن شهوان اللي يراد مركز أو ليفا كسار سان وشبلاسان كذا مركز أكع سنايو حتى أنك هالمرة اللي كنت كبحية أو غلدا أو بقول فيديو كل فجر أو درن دوري كذي مركز شبلازة هلا سك سوقات مركز شهوة وزير شبلازة نيوينا وحبرت وحط لابل أدا فيرس أوكي واي شبلازة سنشهوة سوقاتي وزيرك أنا عادو كاسدي نيو وحبرتني وابجع على وحبر شذا لكن وقت جاء عيلة ما هنا وأسكت درس مركب وحي وزير شبلاز نيوينا وحبرت ساس وبح ما قعس مقالة أسمين جرتي وحكم ده أي لي وحي لي جرتي نفق در هي النفق در ولنت مقالة هذه أقد من سوشيال ميديا استيل وحياة قارا لدول سارة مقال كاس إنا سميسيد يو فيدباك كسولابته بل أيضا نوقف على مقال كاس مقالة أوفرها بدن أو نك رجع المويشة دي الله أن أوفى إذا أو كو إقيهن حجري نلعق هستو سو ما انتو نلعق تقبرنا وصداها انت حك سوق انت حك سوق أو عاو حطيه قريقيس أصوانا وحن عميالنا وحن عاق سوقنين قريقين وحالي ولو كلتي وحيالة ملا أسانا ما انتو نلعقو سورة دينا لعق توصيها لي لكن نفتي سوق له مركا وحا حقيقة نين هنتيلئه أنا مجران نين هنتيلئه أو دنتي أو وحي سللدوغي مجران وكا هرايان لي ورنكا أن أبيه وآهي العيستو آجري خبرك كنكو دول هلو طور مجرت أدي لك دي متوحاد وروحينا كديمنا وحينا وحكعونا خاصة وحان آهي أني نين بدنا تقاتيرت أما معلمين تصاحب الله تقاتيرت مكا أمبو غضو حاركا هبل محاكو دعس إجوا ورسنا قاس على لوقو يا خفكي تبر دريها هاي سو فليبك سعت قاس تندمرك ما اللين تان موز كان قرهان وحيا المال عن مرة بان خاركود أيوة تسك جلايان خاركود سكلة سك العكس سك عرورنا يان نفتو ذيك حشدين العق هانة وقش مرك مرك إيه داس جملة داس مالها سانك سو عروري مرك إن خفكي بيحس أو كده من أو عنو فقد دري انه كود عن اسو فيو او عن بري انت اسو سيلا اسو تبعانه ما انت اسو حر انه عن ويس هدا ديد مالي وحد عيسى فلما لو ودر ام صونت لو وسي ام القان دبيلو حو لو وسي ادنا ادن عاد كريم او مركي قفك لا ريو انه تيس سو غشو دمت مركي لا ريو وحيال بدنا وحا جيرو ددك اي ككعن لكن او غانتود اي كو ابورتينا جيران خاصتا لا
dhanka cunista oo kale Soomaaliland kale feeriyay dhanka cunista aad ay u liitin laakin ani ahaan waxa huwa ee wadanka kasta iska barbarsanahay 170 koran soo qaadin wax la cuno oo dadka waxooda wax ay ka cunaan khaasatan dadka dibadda jira aadan Soomaalida dalka joogta aato 170 waa soo dhiibay sodon kale in si dhamaystiraan dhig kara laakin ani kaalintii doog soo baxay ina umada dadka maanta waxooda ka baahnaa jiray lacagta aroor jiray koo ina waxooda ka cunaa ناحي نفتاد على لباس كل هذا سناب بقى استعمل شاب حواي ما انت رشينا دي حل صار هاي لمبر ون عتكي هو ناحي نفتاد ها واحد اخر دمانين وزير ما دام قفل بون لش بلاو مركوي هاي واحد كستو بلاو هاي وحبرشها هاتو كورنشها هاتو قفل بون لش دوني ذو كنول قبضة ولس ودرسايا مركات بلاوي سأل عن تيك توك عقب هذا بدن يقصوا مرايان شقق يعني تيك توك يعني ما أذكر هذا السنة عقب درنا له ده هاي وسي كلا درنت هاي كذي نوح برتاهان عقب هذا جوني بن كف ملك بن كشقق هذا وحياة بدن يقصوا بيه مجران أزك تلي وجرار حلي بجات تأوذي وحدي عجرت أنت الله يقرر هذه إن أنا شقينين بو، أنت أنا مقارك ما أنت أنا بوست غريل هاي، أنت هرادين هاي، إن أنا شقينين، لو خان أنت يا عيل خلو واقصو بحاب بكارا سو هذا، لو دوا أركا، لكن ميل أنا يوحى أمو دوبتو إيه فدين مركز عمل، وميل جامع ده جوتها، أنا جينا مرة إن لي أركو، وهبل وين لي ده جدنا، لو مركو هرادين أم أري كل جسم ميل فدي أو مشين أنا تجنين، ما لين وحاول على دي كرابة سيد ريالتي إيه. سال الله لي أورادينا إن تمسع عن تمني كوسع مي عن صلافت أو حيوان لي إن واحد صدوه أو قلوا صلافت أو شذاك إن أسكت صدمه هل دول رن أو ذنين أو لي لهم حقوا لا اعتراف كأي حرت أنا ما ليسنا لي غيره على سأل يوم تروح كلو أشياء ملأ هواي ملي كري فيديو الرادينا ملي كري لكن أي هواي دو هواي واي وقت لهم كتحس حلا ده ما نكاس وحنا ضدوا أبرته شغل مرة أنا إن همي وحلا يا مركز والله دجال إيه إن أنا ما عشت خاب كامو أقول يلا هاي أو تاين هاي حقيقة إنك قال هذا لو حال سنة يبرش السوشيال ميديا إن أنا جود قريه والعقد هيدا العقل عني ولا على ما هنا ضحك ما فائدة هنا وقت وحن وقت لو من المتهي ما لو ده فصله ما أنت ما عن أنا عن لا يا هاي وأصل الصبر ما عن دخل نفس السوق لي ويجي أم لبس السوشيال ميديا أنا أم لين أنا أصول لبست ما أنت حصلت منين ثاني أيام صوت دوجر كلي وحواي ويا لي مادة موقف يقرأنا لي مادة بس ده إلا حد حلي أنا أسوق له إلا حد ما أنت إني لبست ثاني إني فيديو صوت دوا إني أرداني أم لين يعني إني بحص معدة حلو كان هاي إني هرم مرة وقاريها لكن ما جرت هذا مرة فكرة أهدين هذا تعلمت أهدين هانين الله كوارش مركو حواي السوشيال ميديا هيا لا قد الآن ما نصلي راي عش الآن ما نصلي. إيه نك فملك عقاد مكانته مركا. فملك ها وحقوق بدن عاد قوي ما ده حياة لانك أو هوي أو على سبب جاي تمنظر لي ربي هوي موت إيجا مش هكذا مش ماشي أهدم أنا جي نشوف شو الميز تعمل ربا تمن قدر موتنا لي ربا من مركا أنا فريح لي لي لامي تمن قدر أشوف سطور ليح دور أنا طور عمل أنا أفضل لك أن نديله كاسة أنا اللي مركا أنا اللي سكوبيين هاي نفتدي لك هذا هوي موتي قد على شان موتهم قلي قد يعني هوي هوي هو حناخ حناخ عمل موت اللي قد هذا موت اللي قد حسن حناخ مركي موت اللي قد أنا جي هذا مين مقصده هو موت هذا نعي مركي حوا إرجس أو هوي موت قد مش أنا عاد والله مش هيك كان يبغى هوي موت قد طبعا كده هيك كان هو أنا طبعا كده كان هاي لا ترى كسديه سوق قديم هو هوي بيجي صوبت موت هذي هو مين عمل النقطه قاعد اسكت تاجي النقطه أدو حد أني أدو أكل أخونا قد أستدانو كل هذا لاي ده قرار تاجم أنا أقول هذا كار كاري أبني تاجم أنا أدو السلام هنا بيئة العمل كده جين أركو حواي تاريخ خرط موت في جاي تاريخ يقول هذا أركو حواي أخوض أخد أيوه أنا وحيات إن العقد هذا كان هيدو أمر أنا هينين وأنا أسكع أنت الناس قاري عمل أسكع وتبو العقد هذا كان ملا هاي هيرو على سد قاري موت حلق قبل كدي بحوا معلمي دبان هو أسدجي أنا قال مركا أنا أرسيك أو داس راسو حد تو كله أنا أقول الله وين أو موتة طبعا كذي أنا كأنه أنا جاني ساوي حي أو دوبلها فلك أنا أقول
ساتس كسرحلي مرك الأولد قان كاسقات ماني سوشيال ميديا أنا كبح عمرك دوبه هذا لكن واسحلي نيس حلي أنا هذا وحقوق زجرنا قبل ده حق برنامج كهزارك شو تيك توك هذا في كي أكل حد أما سوشيال ميديا حتى يوتيوب ك ما دام يوتيوب رد حتى أكل متى تيك توك أظن كو إكين سوشيال ميديا هم نيجا أكل حد من كجارت من سوالي وحقوق لمن سوشيال ميديا بقولك بقول هدفك أنك لها وحديك أنا واقع جاري أردك ليه هاد أنا أعرف أنا قرأ مقال ويوتيوب يوتيوب كي هاد أنا موبايل كانوا يقع سياح أفرتهم كون أصلا بسكرابة مرة قفنا سجوني مو أتاع جرينين أو كم رادينين سبسكراب كانوا واحنا وقع علص وقفك من آدم كسفود أو كفلينين بيج في فيسبوك بيج وافضودي هاي تيك توك وافضودي أنا فلوه شد لكن سبسكراب كأدو أذقي هاي أفرتهم كنا وعكو جاري عاد إن أنا مبرك لي أصدوه أنسي جدي أصدو أصد جدي بس أكو جاري لكن ما قعيا كبين خف دمر ميس أو وح استعمالها ميس أو كبيني هاي وح وح دمر ملها سوشيال ميديا لو شيء يعني محاوي إنه ما قعد بيني هاي أو الباب نو كحرمينين نيمده خلاص ما أنت خلاص إنه واحدها وزير أنت هو جود جرتي سوشيال ميديا وح عليك سوشيال ميديا كذي ماذا ودبعت كون وقت أو حتى أقو أنكو قرت إن سوشيال ميديا هذا سوق للمجرى. تحسيت أنا أوكي هلا يا خير ذا مجرته أو سوشيال ميديا لأنك أنا حماة ذا بوك سوق لهم لأنك وأنا جاها كسوق لهم. أبي إذا الله أنا حريسته دردارك يساوي حواء. وما دان هوي أبا الله كهديه نأخله لنخو. من مرة قرأ إريه وحجرت على استعماله. مرك هير شوية العمل سنت جوري قبطري أيدي دين عنده كل مزق أو كل رئة تياشيد كفر قلب بدري أيدي دين عنده ممكن تقعد عن أدي لكنه مكوز دلين لكنه واي واي دلين عنده أو حواي أدي سن أمد هذا هواي أبي لك هاي دين دبات تكسو جاريس وحواي مرك دتك سوشيال ميديا حتى هذا قبيل كهلينين أو كوميديا عاته أيها بكجعلنا لكم أركان كل أحد لهم قف كل حوار هذا marka aniga waxaan dhigi karaa waa ku faa'iido maayne xumaato kuma arkin kaana hantii naftii hadda waxaan gudgaleena waxa jirtay arin maalmaha social media ka tagnay oo dhalinyarada tiktok dood ay yeesheen meel dood ay ka qayb galeen oo looga faaloonaayay dhanka waxbarashada inta ugu badan waxay taageen bulshada dadka isticmaala social media facebook tiktok أنت أقول إنك استو فيسبوك اللي هذا الهاي إن وحلا برتو ضدك قارن واحد الحين إن سكيلس أم فرحل حرف الله سميستو أكون أحسن إن وحلا برتو ما جعي وزير نيم وح برتاني ووضعت هذيك أهان فكرة هذا إن وحلا برتو أما إن حرف الله يشوف تيك توك اللي سكوري اللي بودبودو كيبا أقول حبون كيبا بلشيد اللي بدأ قلها هرتا أنا مانتا قفم كورتا صوبرتو أم سكول صومرو وهي على بدن أو غير قلنا أجرتو أو أقول لا أني وايفتين لا أني قفم كورتا سكول صومرو وهي على بدن هي أجران وأسوي أوكسو نيد أنت أوصل دعو أو غيرون هاي ورتا أقول لا أني وايفتين لا أن واي قفك أن واح صوبرنين حول المدية هاي إنه أرجل أنا أرجل أول المدية هاي أقول هذا سن جرين وحواي حتى السوشيال ميديا المجري اللي هين أقانت مهم واي دت كان لابس يا بوت يا أقانت أفهمين كو حدا واحد برتو أنا شقق وحش أقانتي من واحد برتاي شقق وحش لكن أذكر أنفع نفس هذا كو أنفع ما أنت لكن أنا يكسر مع لهان واحد برش هذينا وذاك هنا قيم كمالها أو تحسن واحد كاني بربركة يو دواتو وطن كجرت ما أنت وحبرتت مره هذا أدي مهليست بجاجلي إذا ما أنت بقولك تدواتن جامعة عدلية وهاي أو بدن حتى وحالك قارك وتصوح ده جامعة عدلية كنت قايان قلين قدام بيوكش قاين عيان جامعة عدلية أو بدن نين جامعة تسوي دمية أركي أو بجاج قلين قدام بوضو تعسى مركو حي عدين وتهينك وحصاب برتي لكن وحو جهدي قليي نعفي وهذا هو هاي لكن سن نفسيد أهان وأنفع أسوي أنتوا ليه لهاي شاشان قدر هلي يشيك إن أسيج الشابته وورون تحت حساب تيس وأسي أو خاطه لكن منه وحواء قصارى وقوة وبرتي
إن أوليس وحبرانين أسكول ليفل يهين إن أوليس سكول قالن دكسي ده حساب دماني دكسي سرس قارد والله الله يو حبرش الديدي بجاج وهذا نبجاج لو قاضي واسن إن عكلا خلا حد ما بجاج جديد سؤال هان ما أنت بجاج جديد بخورك سقاشن ودي بدين خارقوا تدير دل ودي بدين عمل نقص أخويا هو مجت خاصم قيل دل عمل له هم قلة جامعة ودمية بجاج جويس وقدي علمية عرات سنة ودن كيو شغلان لا مغلي بس بقولك واحد ما أنت بيجلي ذمك يلد له ده أخون يا واحد سود مي نهاية أخون سود مي جامعة سود مي أمنين أو دكتور سود مي هذا للولية حقوس في ده مجرد مركو حواي أخون تا والله مهران قف كبني آدم إنه واحد برتو أشيء مهم وطحن هذيك جاهل ونخنا لكن أو هذا بلال أوكله من الحين بلال أوكله خابك واحد ده هاي إيه لكن سدك وفسرتين الله بكرنا خاطر أوكلية بلال وأوكل هذا أوكلية ما أنت وحبر الشذا سوشيال ميديا كرونا يري وأسوي حكوا سووي ما أنت ده وحبر تسوي ده بشت وحكوا ليش ما العمل لا سوشيال ميديا هذي أكو كل كعذو وحكوا هلا عمل وأسوي أقوله جيد وحط سرعة وودي ما أنت حمك وقبلناهس وده كي متوليها الأور ميالنين وما تكنولوجيا وما تكنولوجيا ثلاث سواس يقول جيل مركز سمع الله تخانا والقول جدنا فشت فشت الأقول ريحة أنا لكن وافهم يقول جد كيس أي مشت كل وذي مركي إن واحد لبرت أنا خدت قصة بوحاء أنا خف بحبرت سجهل لما أقوبه أذيبو أركت أهان وحقت إن واحد لبرته ونير هذا واحد برتان سيها لو أيقو تيك توك أم سوشيال ميديا مركز سوق لايان قف واحد فهنسن وده أفريه أو سوشيال ميديا. إنه خلاص خلاص إنه يعني. خف كورت هذا حبرنا هذا حد سؤال عن توك توك هذا حبرنا مستعمل كرت. توك توك ما أنتوا حاجرة ده استعماله لكن أنا كسرين وحنا أم بوست كريكرين إدتن أسعار كرين أو كب كدن أو حق سكرين أجران. مركة عك عقران مركة أنا واحد برتت أو أذي حتى هذا سوشيال ميديا سوق ليست وهذا أنا لسه مش تت أخوانتك متى أنا يادم ما أنت دحس مسناي أنا دوني أنا أرتجع سنة أنا هبي سنة بهي قفنا ما بهني لكن هذا دحس وبرانين وقف وبهانته مرك لازم مسألون حال مت مس قادنا ناس وأنا حبرتها وحد أذيع هذا شقق وشيت قام هذا وقعنا ما هذا دحس وبرانين حواي بايو لو أبايو يا أبوه كجني أنت جوك تاني تكو ما هذا مرك حاليا تحس إلا وجدبو وحين لبرتها ميمس أسف لكن أنا أقول لك أن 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 أنا أقول لك بابا لو خلاص كذا جري أنا بنام صباحا مركز أنت اسمك كبر هنيم ولي وح وزيرني وح برتاعن سوشيال ميديا مركز سوق علي جور لها إستر إستر رحبيني لها ويا خان عاوة جور ملين إيه حواها استوائي كل كذا إلدوفيس جبرو إدل ب متوقع تبي تفكر كذا مكوب بطي هذا نجور نهالة لها هذا حيل دويس لانك انا دمرك حق ما بضني بالسوشيال ميديا واجران دد بدون وحا اركت السوشيال ميديا انا اركي ما انت كنل سو دو بري ادو سو دو بري غير كلا بري غير وودا باش انا لكن لك اسمك كو سقيم انا عود حسارك سو ان كو سو بلاوي انا وحي سياده انا كو حجي انا انا مركن ان كوب نايو اهي عسى ديدنا انه وح غلط اه كدعان بو منك حيسين تام منك السوشيال ميديا الناس كو حلو دوبتيت marka halkaan iska dhigno ee manka haasaa waxa aan ka lahaalaya ee in adigu social media isticmaala aan oo islaalinaysid in haasaabaha marka sameeyays ay isleedahay mabani wax bartaa tahay wasiirni wax bartay ee hablahan ina la hadashid ku haboono sas camal qabado sas camal in ku soo wajahan kalmad aniga mesha aan ka sheegin oo adna aad ii weydinin oo aniga janiska ii diid أنا يا سوشيال ميديا وحقيقة هرا أنا كبت أعيار وبرون أعيار جانس كأوين أنا يا هدي بجبر نقطة إن الله الله أم أهر هذه كبت عتا كبت عتا جديد سفرتي حتى أود بي أنا أبي حقول عيل أقول طيب الله عمر
كبدة إيد أو بنوني أقول على أوام تاني مركو حواي كبدة عتنا واتقانا جانس بدنا كوديت سلاحن توسع بنون سؤادي مغرب يا كبح حافظ على قلابني وسوق بس سنة صلاني لوسع صلاني هذا مقارب هنا دبت أفس أفس على جاره ده كده أنا سوشيال ميديا كنت أفر وزاد كنت أفر ميجا دارا ده بدل هذا بريو يوتيوب كأم بلاوي أنا أفر بلاه لكن هي كوري ما أفر جرين سيد حقيقة شخصي أنا حقي هذا وتلي في عيني بنوني قصة إيه فدي سوشيال ميديا هذا ناس حافظ إنه محل ليه هاي ما أنت قلت قبل كبنادر إنه الصومال كيف الصوب بغضه وحوي تحسن ما بتمرع إيه مرع الله بعضه وزيرني واحد برتي مرع وحي إيه اللي بيجي قلت قبل كبنادر قبل كبنادر كبدا عكته إنك حوك وقفصي وما تبول برا إبرة ودقي صغير كبير أنا نافن إنه هرت أنا أنا هاي مرع عسل الله بعض سوشيال ميديا أنا لو جيبك وجويب إنه واحد جلو إيه إنه لن يرد عن قماد إسبورتس كأيديد. أيديد أنا علصة أجري. وما حصلت هاي وزيرني واحد برتاي وكم هاد علينا تبي وسم على كابل أنا تقسم وقتت تدوات كان مرتكون وقتت أنا جيت ده وياك وكم هاد علينا. سما الكابل حاليا ينتكو حرن جرو جرو جوا عن لا دمانتين. وما حصلت هاي. جودهان داوديال انت سي هيا كسوق وقويننا برنامج كايسار وشو وتدوالهم بارسن بعد فنكا هبوانا دمان قيوها كل دونا دتك عن كاستعماله بره برشه تدوات كان وحا برنامج كايسار وشو مرتي انه وها عبد الله محمد عبدي لو يقان وزير نيون وح برتاش بلازا كانوا مد اه بعد السوشيال ميديا عن كا دنك تيك توك يوتيوب كبا انا وصل محاج حسين هذا لسو عتيني برنامج كايسار وشو انتا نقول مدانه برنامج كان برنامج لو بده حدا كنت تجينا سداسيه نبتقليه.